ناظرين، وزيراعظم جي خاص مددگار عطا تارڙ پي ٽي آء اڳواڻ صمصام بخاري جي 9 مئي جي رٿابندي بابت مبينا آڊيو جاري ڪري ڇڏي. عطا تارڙ جو چوڻ هو ته مبينا آڊيو ۾ صمصام بخاري ٻڌايو ته ڪور ڪميٽي ۾ فيصلو ٿيو آهي ته احتجاج فوج خلاف ٿيندو، ثابت ٿي ويو ته 9 مئي وارو سانحو هڪ سوچيل سمجهيل منصوبو هو. نے 3 دن پہلوں اک میٹنگ رکھی کور کمیٹی دی۔ اوکے۔ ایہہ فیصلہ کر لیا، اوہدے چ آفریدی سی، سوری سی، ایہہ اوہ۔ ہاں، رلی ملی میٹنگ، اوہ چینل چوں یار بݨا کے۔ ہاں، سوری سی، آفریدی سی، ایہہ سی۔ سارے جیہڑے سن، جیہڑے اوہ، ایہہ مراد سعید سب توں زیادہ۔ انہاں کہ ایہہ جیہڑا ہے نا جی، ایہہ کی کیتا کہ انہاں نے ایہہ اتھے ڈیزائن کر لیا کہ اسی جو احتجاج کرنا ہے فوجیاں تے کرنا۔ اندازہ سی کہ انہاں کوئی فساد کر۔ تے میں آکھیا، آپا میں تے اوکاڑے ہاں، میں شفقت بڑا سمجھدار آدمی۔ شفقت محمود۔ شفقت محمود۔ انہاں اتھے کہیا جی کہ ہݨ اسی کور کمانڈر ہاؤس جانا ہے۔ شفقت نے کہیا، نہ جاؤ، آپاں پارٹی تباہ کر لاں گے، نہ جاؤ۔ انہیں کہیا، نہیں، صاحب دا حکم ہے۔ شفقت نے گڈیاں نوں کک ماری تے اپݨے گھر۔